Bismillahirrahmanirrahim. Esselamu aleyküm ve rahmetullahi ve berekatuhu. Temaşşanin heyecavum khiratın bernama roje bu siyaseti me navberek da bu bernama hoş bu münasebete ida kurbani emcarektin peşberi ve ne mevani me stüdyoyu Eyüp Khan Kaya Nüviskar khiratın serçavar açıb olmuşsa Seyfettin Gündüz Rayedari Saziye Civakin Cübü khiratın serçavar atın ki Seyfettin Urojnamevan Mehmet Baran khiratın serçavar atın ki Mehmet Baran. Ama şahane neja demjar mej roja ve nakant a awl nser mesela Keşmir'e mutfazın haber bidin arasti nezi haşte belki zeydetir sale mesela Keşmir'e uha birinek dere u emsere gerek cara de sale noti da nehasın pır me haber da ser zamanı me bu mesela Keşmir'e beli demek direje nedir roja ve de bu arasti Keşmir devletek serbuhaye u devletek embejin hela fermidan imbeji milleti ve heye u erda ve heye beled beni işgal edaye se perçe gavektin emi harita Keşmirci binin ser ekranen ve ledvan roje daviye da henek tacizin devleta Hindu devleta Hindistan ser Jammu Keşmir'e Devre Keşmir'i bir seyperçe, herek azad Keşmir heye, Keşmir'e azad. Ev dibin tesiru bandora Pakistan'e daye. Jammu Keşmir'i dibin işgala embejin Hindistan'e daye. Kısmeki ji dibin işgala Çin'e daye. Ve serveder deme daviye da, haftiye daviye da hezen Hindu lüveder disa dest be şiddet edikin ev ji halkı Keşmir'i dixwazin ji Hindistan'e biqatin u bin jibin işgalavan derkevin ve münasebeti meve meseli mesela awl nakan ji rojevi adi diya ji tamaşavanin heja divan roje daviye da dinav rayedarin Amerika u Türkiye'de ji hinek hevditin çebun liser mesela herema evle de sinore Türkiye'de dinav Arda Suriye'de, Laura Suriye demek derece 7-8 sal dibin embejin Şeru Pevçuni'de bu devletek belavela arasti. Laura çend hez, çend örgüt u çend devlet lüveder neha bil fiil ve erdedane. Lebeli en embejin tesiru u tesir amazın ku avay ne baş je tesir digre Türkiye'ye Türkiye demek dire jüeder be silaha be çeka kesin ku jüeder de hatın nav Türkiye eylem atkirin Türkiye'ci hem jubo mülteciya penabera jinava xwe bişine erda Suriye lüeder de xwaze heremek evle avabike hem ji rexsinek vek peyerde lüeder de xwaze jisino rexu dur bixe Jiber ve de nav Türkiye ve Amerika'da hevditin çeye bun. Ev her du mesele mi iro seri haber bidin ve mevaniyen khuera. Mamoste Yubhan Kaya em peşi dest pey bikin. Em beywe cüc emeteva şuha peşe un mesela Keşmir'i he beytir sali noti da belki ber ya uji em cid zanın droje ve de bu şuha de serzmani me bu de marşa da. Keşmir demek direje uha em beyşin de bin işgal edaye. Baba Kurtay, em Keşmir'i fahm bikin. Mesela Keşmir'i çiye kerem ki? Kekemin civil kibla Asya etkeme. Ve Hazar uçulu notu hafta da vakti ki İngiliz jüvederi tesire kadık şine. Halve de be di alaka me pena ma hazi bra Pakistan ve grede hazi bra Hindistan ve grede. Seher ve ki var haddele. Dve gavi da bu kase ku hatta bir rağmen Birleşmiş Milletler ev bu kuzi var kredet bir referandum meşekirin evvel insana kice hop kice Ali ve Gredan bir ev kararı kabidim fakat zaman ki dağır edişe navi an bir rağmen da tüne mezur binin prens hevan ve irada hu radime ev Jammu Keşmir ve ülke ve Gredde ve Hindistan'ı ve Gredde yani na mesela bi esne de vazu mu sıkıntıya küçeybin ev camiri ne camirci ev ci ortağı bir güney haniye tel ben de kararı halkı bir işte halkı şu ara bu da ona iro kese lanetul rahiten edon yani
Vazım ya ki maalesef zaman zaman çetmen evanajı ikrar evan ne kırar vicdanın insanı ne? Anacana haber te haberi edmem em Müslüman sarı yardı hendik vizi hakkı mehaya ki em van meselaj hev da lehev bin u jorti rakın. Çünkü sarı yardı em halifeye Kudana u adalata İslam edikken em karın çareseri ki binin zaman sorunu ya vakira fakat evi akli seküler kudine naz و زاری نخود چه که میزه چه که دیه لگران آوی حرکت رو از احاب که اچه و احاب که اچه به دکه ناکت چه که جم صافی نابه یعنی کشمیر مال اصف و کیوار کردا و گاوه بلد گاو که پاش خریطه ویجی به اکرانه مله ام خریطه ویجی دکانه من سر اکرانه یعنی سه پرچه کرنه یک جه به چینی بگریده یک جه به هندستانی بگریده یک جه پاکستانی بگریده Yani merv zana ku illa jviya zaman levi ki perskri ki derkevin yani ne mümkün ku sa merv ve tadani kabul buke. Bele. Ya tabii ekran da ekran da bele. Ah bele bele na tamaşaman meyja. Hakkı habra halal ki bizim bir kovit ya sarabu diye apari ki hasım. Vara saat amru da muhasere. Gerçekten vayd nişanda. Hatta kına çar peçe. Vazca nokta kiriş ya. Doğada da kişi gerçekten yani. Bu kese o kına çar. Yani o zulme kimezin luan tekirin. Asas klasiye bir eve kü. Van her çar perça behavra karar ekibidir, referandum ekibidir, serhabun, serhabun, azadi, azadi. O hüb, yönetimi, devlete gredin, gredin. Gerem verir ben devam böyle yani. Ben maalesef mahsus van silah sanayi evi köşer ve kavga hazdıkın. Duhazı ilacı ki de olsa derdeki hep zaman zaman evi derdi hani ekvüken. Bahakinin unu bükün. Ulusal bir haberdan ve dikkat ameliyatı veda bükşinin. Yani teşekkü evar hat lilaj bina hıda. Heye kümer karmem referandumi بول قرار وانا بکه چی جاود که مرب سر تشخیر تن تن چه که ایجا تشکی غریب ناد پینج آغستوز دا رابو ایجا هندستانی وقتا که وک اوتونوم اکی وک حرم اکی سر بخواه تسلیم وان کربون ایجا ویاج آنا اصا خواه درخست نا قبعت اکی مزن یعنی حقیقتا البته داره سخنتی که مزن خویاد که یعنی ام دبین برای انسان که سر بخواه برحت حرکت بکن اونا تشک تام ترسی چه کردن یعنی نه مثلا اب اولیا سینور می سوریایی برکی جمعون آزادی آوان ملت های ام دبین برکی بیا این که راحت بین او یا ایجا را بارم ترسی تشک چه کردن محقق امی چهتری نوی برای مرسل خبر بدن به معذور بینیم برای خاصا استفاده دی جارازی بر که محمد باران ام هنگ دی جوی مسئله بکولن مثلا کشمیرش کوی درده دوان دمی داویه ده چی بو مگو سر خریطای سی پرچه قسمه که دبن اشغالا هندستانی ده شو قسمه که دبن اشغالا چینی ده قسمه که جی دست پاکستانی ده دولت آزاد و سربخوا نینه شو چی مادوان روژه داویه ده حات روژه وی کرم کنم هنکی دی جی دکارم خبر نسری بله او دی تاریخا پاشروج و چیه که در باسکویه، اوجی وقتی که دسته سومرگا انگلتر بیه، تف تک پرچه بونه، بتهی هندیستانی، بتهی پاکستانی، بتهی بنگلادشی، بتهی کشمیری، چه و دنیای خوارنه، پرچه کیج دنیا او درجی و درجی خوارنه، که نبند دسته خو اداره و دری وان داره تف دسته وان داریه. پشتی که دولت یعنی فنا هندیستان و پاکستان که جدست انگلتر خو خلاصت کن و دولت خو آباد کن اف کشمیر جی فنا ده ارته داده مینه ده آره داده مینه یا جی مثلا انسان پیش کشکی که بده پیش تدی او جی دولت کی بسر خویه یعنی چوا تدی هندیستان و پاکستان و و اردی و داری تب اولی به هفرا بو و تب هفرا دو بین اداره انگلتره دا بو وقتی که انگلتره دست خوشی کشان چه وان داره بون دولت وقتی که پیشوان که به کیس جوان را جی هفیا دمکی اویجی ببونه دولت او بدرنگید کبن جبلا بدرنگید کبن
van devleta jî ve jihevda perçe dikin, tam dikin çar perça. Yani perçe kuana da bin hakimiyeta Çin'e daye, o Çin le hüküm dike, de sala 1906 de diyada. Yani tabi hatta ve çakheji, demek ki çave Çin jilwe dereviye, o istikamet ki, istikrar ki, bi devleti lwe dere avane buye, jiberwi Çin jiberi khudayi ki ardaki bi khudi heve tedi devleteki jiwe le deyne. Jibala kudinava Pakistan ve Hindistan'ı da ji van arda lisere istikrar ki bu nekhasına çeye bibin da ağrı edamane, da boşluk edamane Çin jiberi khudayi ki 1906 diyada jisedi biste ardevan dike bindeste khu ana bu an va gire daye jisedi biste arde Keşmir etkin çar perça perçe ki jisedi siu penj be Pakistan'a va gire daye perçe mezin jisedi çilu penj Hindistan'a va gire daye o Hindistan'a ji askeri hukuriye ki bi cebri wan idare etke yani dedi bin yani irada insanevi milletevi nelwe goreye na khazin wana ve hiç bi cebri bi kuvvete askeri wan idare etke mesela Ali Pakistan'e perçe Ali Pakistan'e Pakistan pişki zedettir haqda ya wan hatta perçe ki bi çuçuk heye dedi perçe çara evji lgori khu idara khu evdikin O devleteki huyi azad Keşmir navi vedanine, devleteki İslami, cumhuriyeteki İslami şukura ava kırna, de dünya edaji devirdette huya kırın. Yani tay emdivin Birleşmiş Milletler ji, o devleteki kadan khere goya huya tıkın insaniyeti dikevin peş, o haqi insani ketti u mezlum u bekes لسر حقیقان دست کنن وساد بین وسا ایفادت کن خوبوس هدید ناس کردن خوازن خوبوس هدید قبول کردن لیبل نراستن چونکی دوی داری دا پرچکی بچوک وجی خلق کشمیریش خورا دولت کی آوا کرنه و دولت کی اسلامی آوا کرنه جخینی پاکستان کسی وی ناز نکریه به دولتی در دنیای دا تی کسی وی پرچی کشمیری که دست خلقی ویدایه O çi idare xasına uy anine serxu, ti kesi, ti devleteki de dünyaya da jixeyni Pakistan'a uy kabul nekriye, ku bi devleti kabul nekriye, bi devleti ve ilan nekriye. Ev yecdeden nişandan ku devleti dünyayı ku peşkeşin evana durune, belki ana van perçe İslami, yani perçe Keşmir'e de bin idare İslami da bin yek, جبری هندیستانی دولت دنی بوانا شربکن جبوکو دولت کی اسلامی لودری آوانه و او پرچیوان نه این آراکی او جیش خورا لگوری حسکرنا ملتی وی خواستنا ملتی وی شخورا اقتدار کی چه بکن دولت کی اسلامی آوا بکن تبنیاری او انسانی کو دنگی وان گویا آنا درتین وی چاخی وی نخوازن یعنی یعنی لقارشی اسلامی insan devleti de ana dünyayı da ku mezinin u rayid destevandane de karşı İslam'ı avana hazma vantineye u İslam'ı vakti ku devleti İslam'ı avabı ve nicberi herkesi avana harbetik. Yani gavi kamil siyaseta dünyayı dinerin Çin'u Amerika düşman dekhuya kirin. Yani le dici hevin. هزی با قوّت نه دیجی هف ه زیادتر دخوازن قوّت آخو زیاده بکن دسر مثلا کشمیری دا هر دو جبهه کی دانه لورا چین شو اشغال کار روی در دستک داده شکریه داده هندیستان آمریکا جی دگر خبرک من شوپان او عالی کاریا کد داده پاکستانی به سبب کو تجارت سلاح به هف دورات کن قط کریه نه yani tam da demek o hada kut kiriye evci ve dine aklı meriv yani ev beyanata ku ki Mehmet Barango eril ve der devletek İslami gavek avabı be
ev hoşa her dualiye ko goya düşmanı hevincit hoşa var naşe. Ki kesi fetin planı işgal ker en Hint lugoru çiye vega peda yani serwi ve erde lura kararı ekitiya milleta ko lüeder referandum ekçevi ve lüeder millet çübece sadi not şu halkı Müslümane. U dibin eziyet eda, dibin işgal edaya. Kararı yekiti amleta eve beli devlette Hindistan şu veya gühnadi bir gorvet peşaroje devletçe eve. Sıkıda dibi dibi İngilizce dranketti, Amerika'yı la injeketti. Fitne hız nav her varati. Jibo hatırı ki fitne İroğlu Hindistan'a heye emfeyim bikin, lazım ki empaşaroje ve meseleyi feyim bikin. Yani geçmişe ve emfeyim bikin. De geçmiş ayı da çiğe bu İngiltere belki sertlü bir sabere pişti ki Osmanlı cebbel abu hilafet hatta xtın İngiltere vandıra valadi o vandıra işgal kır vandıra işgal kır bedeh sala vandıra xız ben akahu vak vilayet kiyahu vansumur müşkür xinawan müjant yani ne ki emebij Hindistan tene belki bu taybet emnatar Hindistan iştahırın ya da keşmet iştahırın ke İngiltere cekketti ket kederi vakti jur da ket vak e şekil vurheşt fitnel vurheşt yani İngiltere cekeder de ketti il hasi lüde fitnehi valla ko bedne vakti ko Saddam ket kuvveti gotu evdara ardemine hatta de tarih harita ve çeke ko ek amrivan geçti tebiyavansa Dına bir Irak kuvveti tarafsız bölge bu. Kuvvet gut evdir emine, Irak gut emine. Yani İngiliz evdiri zihar diye geçti bu. Naha ihtilafa kuvvetin naha ümmet dediği, Türkiye dediği neri, İngiltere, büyük siyasete koyu gemari, de böl parçala yut. Büyük siyasete koyu gemari, ketiye kederi vakti ki juhur derdi keve, naha ile kuvvetlere 7 sal, 4 sal, belki 5 sal, 6 sal, 6 sal, var. Millet Taiwan hertim matkı pahalı yaptı. Perskrek ki durdu da hele. Dehile, eşek durdu hele. İro ve çıta, yani ve fiila hakikaten Amerika levandıradık. Yani Amerika adı kava kederi, vakti ki juhu derdik ve mesela Kudegravi ki binavi azadiye teyhe Irak'ı, ki halkı Irak'ı, je Saddam khalas ki ketve deri, hatta da 2050'da az çoğum Irak'ı, vakti ki askeri Irak'ı, şey askeri Amerika jenik cihada bastı bu, de gotur vayi khalas kare mahat. Yani vahad gotur, je askeri Amerika'rı. Ve tali çi bu, ve tali dınabı 2 sala, belki 2 milyon, belki 2 milyon zede insan hatın küştün bir fitne Amerika. Bala ko bende pişti ki Saddam çiğ hatta naha 16 sal vandır basbiye heji fitne heji heji küştün heji heji ahin heji. Hija iro ve kuma gote le keşmi çit kavme vakte ki beriye ki İngilizce ki ve harame han ki vakte Osmanlı vidra bu be 7 sala gelle evi dera e peştu bin e Afgan bin e Pakistan bin e Hindu bin e Bangal bin e male de bin güç ve bro duna fevdu cüran bu be çavi bu fevdu du doman hatta dajot e ki İngiliz ketve dera nehet ki gelle e wan dera ve ki ki Ibrahim gote millet jibo azadiya xwe dengê xwe bilind kir ji bo ku îngîltere wan îdî xeyna wan nemêje îdî ku tadîle wan neke heqîqeten wextê ku merev salê ku îngîltere li wan herema bû ku wextê merev li wan dara dinihêre yanî yekî ki îngilîzî karibû bi rihetî bi çenda ê hindîstan ê afxanîtinê paqtin bikuştine çima ji ku giş kolê wanin giş xulamî wanin bi wan çava bibe ekê li wan dinihêrtin İyak ku milleti evi dere hatın gelayan e gotun idi bes em azadi yapkad uxazun. İngiliz nehert ku ji jivla jerna ma ku idi ne kar vedra xuynavam bu koje. Tabu çıkır fitne ki uhal vur heç oçu. Yani gotun avay mı bu maki xız hemeza ve ida hayat sesali pebilizin. Kuhun sebe şeyh onayını. Yani İngiliz ve de vece. Dibet işte ki jimerne bir yar, tükesine bir yar. Ve siyaseti iro dedi ama iro emkala Keşmir'i diken Keşmir
اب پیفچونوان حضار و نهتدو چل حفته ده دست بکیدی نک ایرو دست بکیدی جی چل حفته اب ملتی هان کرنه چار پرچه و ایدی یکی یا نتوا شه بلشمیش میتر لحف جویانه گوتنه که امویه چوا بکن اول گوتنه برا گلی ایوی داری بسری خواه بیشن ام چه کده تخوزن برا امیوان بدون وی داری ایویه پیوکی انصافیه افراسته لی بس اجراتا وان انصافیه جبو چه گل هربجاتن چه بو گل گشا گوتن امی خواب پاکستان بکن یا جمعی بتر خواب اما ام بری خوناد هندیستان ام بری خوناد چین و چه یعنی و بریاری ندان بریارا کدان یا بسری خواب یا جبی پاکستان بو اکو وانا دیتن گل بسر بخواب ببر حقی و داره رابو چه کرن غلامی خواهی ای کلوی چغی وکی کبرای ایوپان گوته بوی خلاما اشته بریاره کی کسات دان بوی بریاره گوتن وای اشته حکومت ها و دخوازه که هم به هندیستان ببین اختلاف اکی مزند خسن یعنی خودیه و اختلافه انگلیزی وانا جی ماشانه بوی ماشا خواه یا بوی اقتریا خواه لیستن و اکده خسن و تالی چی بو و تالی دس سال گلی وی داری هندیستان وان بهف کتن شرک مزدکت حتی که حضارو نهسد و چلو نهاد اف حرب دوماند بیجه که دوماند وک اونه که گوتم بس یعنی هم بف نکوون برا اف داره اوتونوم بی یعنی نه تام بوه و بی نه جی تام جوه قد بی یعنی دی بی اری دو نه دوتا منی اما ترکا بیمیشی چکی بکید نه کشتی نه سال یعنی نه بکجو نه دهیله یعنی نها انگلیترا چی دکه دبیل آلی کی دکوچه ل آلی کی دمحینه یعنی آلی کی حقیقتا امسیات دا آمریکا انگلتر دنهرن ل آلی کی اب حرام می ایم سلمان کم تی دنه ل آلی کی فتنه دخنا بیامه کافر بر سر مدد بوم بر سر مدد باریده مدد کشتن اول آلی دنه جی خل سر مدد کن انسان دبی ام خودی مدینتن وای هم به ناکن هم به ناین کام ول له بینن تو و شیطانی هند بینی یعنی لالی کی خودی فتنه اون یک تمام اف خوین گرین آخین فتنه گش انگلتر ای امریکا ای دم مال است جبو خاطر که ام مسلمان ما هشی خونه ده سری خو ام ایروان خود مدنیت دزانن او ام درن دریوان خن ام دمن حیران خود باورم بل هبینن که چهار سری کوی شی بکن منر خطای ما اف آیات دبی چه دبی وان کسی که و ایمان آنیه در حق مثلا که در قواتیم کتن اختلافی حتی او مسئله هف هنچن جم ربی خو و رسولی وی و به طایبتی هن پی ایمان نینن دبی و ایمان پی باوری نین و ایمان نا آنی یعنی گرک ام تام به تسلیمیت خدا و رسولی وی حکمه وان ام پی باوری خو بینن ام تسلیم ببن ایجا ام مسکرگی می چیدم بن پروبلمی می چیدم بن اما چطور نبم با قرآن و رسول خودی ام دبن بیدش میش میاد یا انگلتره یا آمریکا ام دبن حیران قربان وره چهار تری ویشپ که ایوان انسان کشته سیوان به ذاتن اوی مد تاسا که آبی بفتسیم اوی چه اون انسان ببن چهار سر پسکر کامه لازمه که ام هیچی خوب نتری خواه نه برای محمد چی تایبت گفته چی خوش گفته گو آزاد کشمیر چه پاکستان پیف کس ویناس ناکه حال بکی قرارت چک وها بکه پاکستان لو ترکیه اما بجن ایرانی لوان دولتی که هر جاوان جفتو دو بهرن لوان دا بگرن بیا قداش چک وها هایی که ورن هنجی آنیمه بکن پشت بدرمن پشت بدرمن که پشت هم ساقلن به امدنگی خو به هفره بلن بکر من دیره ای سال چند ساله جه چلو نها حتی نها تو دولت کی دسته خونه دایی پاکستان که کشمیر دوی بسکری که ده چهار سر بکه نه به کشمیر تده بلوچستان هنه سنر ایران پاکستان افغانستان این یک دی بله فیته دیده انگلتر برای وحاج کریه وقت برای ایپان گوت کردستان ایو کردستان کرنه چهار پرچه وحا کرنه که هر تم ایش هیه سرگاه دیده برای حضور بیه ایش هوای ببرایم این حدود دیده یعنی لازمه اف گلی مسلمان اف گلی مسلمان هیچ خوب از سری خو وان ایشی که انگلتر به سیاست خو خصی نبرم او ایو آمریکایی دفتر که سر نبی خو
İro Amerika ou siyaseta İngiltere dajo. Lazım ki Müslüman heşçek bizden seyirhoya dövi siyaseta kırış bi emtinane. Gerez ve sorulu bir pırsım. Naha böyle siyaseta dünyayı gavi okam haber bedin. Muhakkak haberdani ve şu rastında cidane. Böyle yani realite ki heye yani ku tamamı devlet alisere lazım bine ittifak bikin yani. Kurum ki heye jirate gotun yekitiya millete Birleşmiş Milletler. Tamamı devletin ku fermi bu ne devlet u hatına kabul kırın lüye der. Ambition. Bak hakemen kabul kırın yani. Yani evci o bu ne endam jüye derira. Vana teva yekitiya millete ava kırın. Emliviye kararı yekitiya millete nerin ku karar daye jubu halkı Keşmir'i herin referandumu. Böyle evye ne atıyacı? Ne evteniyor? Şu gelek cara bir kararı yekitiye millete kudu aleyhiye devletin işgal kerda beş şu güyük nadini. Böyle. Ama işte yani tekliye ve o hınek embejin kurumi ve ha kuduna devlet adacı tekliye ve heye un canat için konferans acı. Ligor ve misyona yekitiye millete kadiyaya yani Laura ko kararı kutte dede o ko ev karar neyneci evciz ki ve valat ki hundre ve valat ki yani un çıt vecin serimiz. Yani daha kemani ve mazın dikkat verdik şirin yekse emri huda de roja babanda tünne yani ki Allah subhane ve teala jme insanlara çı talim ve terbiye şiyan diyem çoğu mesela kuyudara kese ve dünya piçü çek yani Haşer Hazır en pinal hem ne kadar mı ki insan silah ile ev kudu daha cevap kın işte kimse silah ve daha dıhabat yavan da tüne. Hevi kavusa jitine arastı. Jiber ku tamam mı devleta? Edo eji malum evan tadı cana reis emed bir dünya peş devleta mestere. Bava ki konak jar çekir ne? Sadu notu sehab devlet endam imine. Jivana yak juan penca yak litişkiye tiraz bükken naciyeku. Ona kabahati mezunun. Ya rastı bir gavuk verir bas Amerika kır. Mil dona not milyon insan evangelistin, o an evangelista, evana masonun hizmeti ve akli İsrail radkın. Yani yedi icab nake emce Amerika bejne Amerika yani. Akli İsrail sevku idare etke ve tefikir cüvetin. Maalesef İngiltere şuhum asıl eko akılda Amerika eve ve kufra meht yani misena ve icabına kemez fikir ve van masona vana yani duhazın iş gibi nesene dünyayı hodi kirke hodi kirke ya rast evi malum der hakkı kutsi şerif da ki bu brabbe paytaht evki paytaht Yahudiya İsrail mesela bir deri 128 tane devlet falan bile bir adamı itiraz kırın demek vicdan ki esas düve daha ya vicdan ki mizihaya fakat o karar avan bir kere tişkin ayıl gorani kanuni keçekirne. Çünkü ki az şuna konferansa yek itiyo millete rastı bir mungu yani yek kemaniyavi gara ki ilahi öğretim kamil beşin khode nasip ki. Gambadır tüldüğüne koyduk gara khode nasip ki. Bazı pazda biz de kar rastı bir serhat haberdani yani hiki tıştaj hiki insan nazan gara mer bir beşe kveseri insan yani. Gara akhle sekler fikre vana yani. Tabi insan tıştay kudumine ve tıştay kudumiste. Gara bir hareket ki kırar da Khuda Subhanahu ve Teala evl ve ahir ve an tevzane kırarı ve en kırarı makulun esas bu an kırara insan pari ki insan rahimi teci. Yani bina üderdi ki ve sarı yardı hakimetine masat adayla evken yani tümün her deri şarun, fevçunu filanu bevanu tevz bir emriye kudaya yani gava mina gav ki beri megol Keşmir'e eğer ki hakkı ve referandum bedana olan o an şu an kırara kabidana yürü belki pırskiriye olan daha daha hındık bana. Şaşı tiket kırara olan da bana olan hiç kasar kırara haber bedana. Yürü mesela rahat bu bana devlet hep fit dikin yani mezzet ki yapar ki sükunat şey be teşkal eder dikin yani sonra ha ki şeytani dünyaya da ya hem el iman yani akli menagra insan çabaka bak şeytan hareket dikin yani Allah subhanahu ve teala minel cinneti ve nas kuhtiye ve ana nas sarı adı şukarı doğru nadine şeytan yani maalesef yani Birleşmiş Milletler bir hali hani kırar gör efendim ولا قرار ما ابدا ليه بكيف اخوانا ما
في اواي نوبي يعني ثاني وقت رسول الله عليه الصلاه والسلام ده خلف الفدول هبون قام قرار كدان وان قرار ان زمان ده بقت قوه دوت نجي يعني ما ده بلاش فيش ميلاد لري اگر كو قوته كي تجي هبه وزمان زمان تو قوت خود استعمال كي وتل خرشين حق جي رام يعني مال سمر وان وصفاد ملت يكتي نوبي نبي كي ماني كي مثلا بله که محمد باران اف بیواجو ویب که ده هره لگور تخمینه و لورا دولت پاکستانی جبو وی پرسکری که داویه که درکت هنک حاضریات که اندسانن دولتین که دستی واندا سلاح نوکلر هنه و جالی سلاح هوا بهیز و قوت یک شوان جی پاکستانی یعنی هندستان جوسا پاکستان جوسا آراستید پشتی وان خبره دا چین جی هنک اسکری خو و امیجن معظمی حربه شاند سینور لگور و وی پیواجوه وی بکر ده هره تخمینه که امن چوا بکن بله وقتی که پاکستان و هندستان ده سال 1971 دا کتن بر هفدو و چخه دیسا لحف خستن حتی سوراکی شخوه چخه بانگلادش دادی پرچه که دیسا جه پاکستانی بود جه پاکستانی قطعی و هندستان وی نسکنی وی دوام بکرا تدی ابتشتی که هندستان دا سکناندن سلاح نوکلیر سلاح پاکستانی بود یعنی وی جی وی تشتی آوا کر بو سلاح نوکلیر چه کر بو کیمیاسا سلاح چه کر بو دبندا پاکستان جی چه کر بو وقتی که به هم حسیان نهرتن که هم هندستان هم پاکستان و بنا خودی وان سلاح ها تدی دنیا آن امریکا ناهل یعنی یک دولت کی که حتی آن تشتکی سلاح کی آواش خورا آوا نکر و چه نکر و نبو به خودی وان سلاح ها جان پیدا تدی امریکا دویست خودی دنیا ایمه ایکو بخوازه فنا دولتا اسرائیل یعنی ایجامنا که او خو عاجز بکجی تدی اتم بمباسی بخو بمبا اتمی بخود دی که یعنی دایی که جی و سلاح جاری جی دایی که او دی که پیشه وکریه وقتی که دولتا که نخوازه فنا ایرانه مثلا دویجت بیمن کاری بی سلاح چپ کی از ایزن نادم یعنی او وقتی که هی اف مثلا نکت بو بن ازنا امریقا و دولت اوروپایی دولت خربی و چاخه پاکستان و هندستان الهم بر هفدو وان سلاحا بون خودی وان سلاحا و تکنولوژیش خورا آوا کرن و دفج هف بر ندانا جی به هف سلاحا هف حسیان دفج هف بر هف وکشیان که اگر بگوان سلاح گران لحب خند اوی هر دو دولتی که دزانه که وی تسیره که مزن لوان و انسان وان و دولت وان ببه جبر وی کس جسارت ناکه که خو سنگه خو بده حربا کیمیا ساله او جیوه کشیه و یه جیوه کشیه و وی چاخه بانگلادش پاکستانی قطعیه ایجا آن حال حاضر پیچی که دولت خربی جاردن تیدانه یعنی جبو کل هف سلحین نینن وقتی که لکدره قوته که سویرو کار و مثلا لقارشیوان ام بیجن بمبایا که که تدی به هفر انسان امحاد کد یا یکا جحره یا یکا آتومه امریکا وقتی که بخوازه باوی جه هرمه که و الوی هرمه جه اینی جوی تشتی جوی سلاحی جوی بمبایا هفه او جی احتمالا که باوجه انسانی وی هبه امریکا جور فکارات که یعنی دنگی خوشی نکه آنه جه هر دو دولتا را هم جه پاکستانی هم جه هندستانی را آنه حال حاضر تدیش خو آوا کرنه سلاح یوان هنه یعنی بلکی نه هلی پیشتا ببن اما او تشت دستیوان دا جی نکارن جوان بسینه دستیوان دایا ایپوتک کی دایا سروان لبل جبیر ناکن یعنی سویرو وان هر دو دولت ها بری وان سلاح ها دوه که بدن مجی جبو بیا یعنی امریکا شیطانی که اوسا دا عقلی و دا هیا ولو به هزار انسان جی بده هزار انسان جی بین کشتنی
سفرو تشكيجرا تهليكي هوا دخوازك و بوان دي حزار انسان بين كشتنه نكو زرار كي بجيجاوي يجي نينوكا انسانا كيوي خويني ببه پاکستان جي هندستان جي حتى انا بهابرا دوست ون جي امریکا دگوشه کی عقل خدا نویسان دیه کوان هر دو دولتا سلاح وی کو انسان به هورا توپلی بکو جهند سلاحی وان وی سلاحی ده هفدا دنه ماجی بکن ده هفدا بقدین انجی اگر اف ریسک جی بو دنیای جی هوا سویرو مثلا دو کو امریکا و شیطانی جی دنا واوند کبری اوم ده هفدو سلاح مزنجی لهفخن یعنی اگر کو عقل خندن سره کو پچی کی اوه به شیطانی جی دنا واوند هایه نجبو خیروانه بله کی کی سیفدین امیدی خبردان خبره کن سر و مسئله ایدی بقدینن لگور و ایدا بخاصی دقیق کار ببینیم باش دوایت کرم کن و چه خبر بدن والا خیلی خدای نازی تمام بالا ما یا قربان احساس ام مسلمان با خصوص ام چین و هندوستان درجه را چاره کی بینن یونفوی ساوی ملیار چارسد ملیون یعنی سری ارد باوا که مرد داری کش بانا را و نکه این که مدنیت و انسانیت و اسلامت با نده این کرن اوانا یعنی دنیاجی بخون بکم سرده هندوستان نه نه چینه چینه چین چینه هندوستان جی اویش خون آده دو ایش آل نفوسی داده خیلی بله هندوستان جی جا وان دولتا گنه نه وان دولتا یعنی خاشر حضور بچاوی روبوت حیوانا لینسان خو میزد کن سخنتی مزنی کتین چی کرن ادمیم های وانا عدالت الهی هبه هر حال دیگه خواه سخنتی ندنه افودو نامه سلات بی یعنی چکی مینا چینی مروکی سبی که همه ایدو آنا ایلا مینا دنیای مسا تشی اقامنی وی غریبه نه و لالی مازده و دو ترکستان فلال وی دارید تعدا که مزن مسلمان وی دارید که یا جی نزانی آوانه یعنی گرب چا به رحمت هم رو میزه که دولت همه اجبر کن دست خود اینا سادانه نن یعنی بک انسان سویل و صدقی مبگی که داره فقط گرب که هم حاضر که اجبه را بکن جیبونی که هم کار به دنیا الهو بینه یعنی چین آراستی دو آجی دیو کورا مگو ماسو وان سیونیست اوان جانید اوان جانید وان سیونیست خیا خواه کی وانه یا خواه وان دبی دبی جبونی که حضرت عیسی واره دبی لازمه که قدس شریف به پایتخت اسرائیل خواه وان یعنی خبروش که وان و این دو آجی دبی افردم ابرد محود گره که امجه اکرا آوا بکن و این ادو پای ویرا و حضرت عیسی می جوید چی در روی یعنی افتیرا پیغمبری خواده فقط او جیل گوران عقل خو یعنی گویا جمعون خواده وانی شاد که او ظلم بزن جی دشن جایوان ده هنه یعنی بله سر مثلا چینی و گو آرستی دیرو که دا جی چین دایما دولت جالی نفوس و زیده بیه و دولت کوی در به دست خستنه جی ترسیانه تی که بنوی در یعنی اره به دست خستنه لبری نشونه نا چینه وی در نجیانه جوی نفوس اوی جوی سیاست اوی حشق ترسیه نه یعنی شتی بگا وچ خامه قوت هبه میده گیش کنه زن یعنی یکی سیفه دین نگوان بره بکن به مسئله هندستان چه دخوازه و اوی کرده هره به سیاستی یعنی براستی پیشتی که به پاکستان هر بجرتن چه بو امران هان هات سری پیشتی که او هات پی و به پاکستان در سیاه بیاره مزن قومی یک یا دنابیرا ایان و پاکستان در افغانستان و در چند تقین چی بود یک لالی ایران پیشی پاشه لالی پاکستان چی بود اشتا داش گو همون یکی چه کریه اندک چیتا او کریه و خواستن که ایران و پاکستان پیخند پاخلا هف و تالی او نقد او چه نبو دور در سرکتی چه نبو ایدا خواستن که پاکستان و هندستان تیخند پاخلا هف دو اشتا هنک اسکری وان ایرشان دو کرن ورده ورده او جی دور در سرکتی چه نبو نکه خدا یا نه چه دکن نه اب حرام کو تعداد اختلاف تر هیه دخوازن بکولن دخوازن شرکت دخن آد به شرایط یعنی ام راستی جهت بیشن ام بیشن چخواستی قوتان مسلمان سید جیبه و چخواستی مسلمان کاربن مجاهد جیبن شرایط مدن جیب کن یعنی ایرو میلیارد و 350 میلیون نفوس هندستان هیه یعنی بکشتی وای تان نافدین بوما اتم بوما سی باوی سروان ته بوما کی جی ده ملیون کی کوشتی و ایتان ناقته یعنی لازم ه که دوی دریده
مسلمان خواه بکنی یک که وی اختلافی به آشیتی یعنی به بارشی به لحوهبترنی و مسئله بقدیدن یعنی نوها به که به سیاست انگلیز و ایشا بمشه و که انگلتر هندیستان و پاکستان تکن پخلا هفدو زجبه ویچتا و شر بکن ولو که مسلمان جده و ایجا قوات بدن پاکستان جی یعنی یو پاکستان بخوازه کاره 300-400 میلیون عسکر بین هولی و به سر و مسلمان دوره یعنی بکی او تشتیک ام تحیل نکن ام نخوزن تحیل بکن یعنی به ملیون ها به ده ملیون ها عسکری هندیستان و نک ام بجن عسکری که مدنی نی یعنی یو ام بجن عسکری ترکیه پاری که مدنی نی خواندانی یعنی یو ملت ای هندیستان ای کنها دخوازن شر دخن ای کنها دخوازن دور ده وی نقاش چه به ام وانا ناز بکن وانا حاشای جماعتی او دبین کی وقتی که یکی ما ای قنج دمره دکوه بدنا چلکه او تیسر روی عرده جبایوی خاصه چلک لبروان لبر دلیوان تشتکی بقیمته یعنی طایبته تو نکای جی چلکی بیجی خوب داری تو نکای چلکی تشکی بیجی جبا چه چکا او دبین که سر جکی تو نکای سر جکی تو نکای دو لیخی جی تو نکای بیجی خوب داری جی حاشای جماعت ملت که اخسی احمق یعنی تاب میشی چلکی دبین دبین چلک را بیمه یعنی وی ملت تا امپریالیزم دخوازه که وان انسانی اقلی وان جسی وان دخصنه بری وان بدن وقت لحیکی بری وان بدن عالم اسلامی یعنی یعنی ایرو کشاره که دنابیره پاکستان و هندیستان در که خودی نکه امید شید امنا خود تحیل بکن محقق اوی مسلمان جبه خیلیتی اوی آلی پاکستان بکن یعنی به ده میون عسکری هندیستان هفن نویت چاو بانتای داخل یعنی یا دور ده پسکر که اوک یعنی گرک ترکیه دور ده نها تکیدیوی چین چه دبن یعنی نها او چین درون تینه کار او چین دور ده وقت آراب بلو جلوخی چه بکن وقت تکیه بکن اوکی دور ده وقت چارتایی کرن چه بکن یعنی براتی من خواد چکی بها چه به انشالله به پسکر که وی مزن نبه اما چطور که از دبینم حتی که عمران خان لوی درا به وک اوی امپریز وی درا بکولین یعنی حتی عمران خان چطور که ویجدانی گوته گو یعنی هندنگی خود در نخن اوی کشمیر وی ببه وک سربردی که یعنی یعنی اوی نا حقیقتا امبالا خود دنی انگی هندیتان چه کرد تلفانی گرد انترنتی گرد درو دوریوان گرد وک اولکی رش بتروان گرد و نا دست بگردنی دکه یعنی حقیقتا ما در فکر دوست کی به وجدان که دور حرم کی بگره و تلفن آن بگره یعنی وقت تابی جایی تا عرتی کی بگره درو دریا بگره پاچه بگره یه هر آدمی بمب بسر وند ببارین یعنی یعنی لازمه که مسلمان دوی درید بلس چاره سری کی تخویشه من نفوسا پشتی و خبر دادن نفوس چینی میلیارد 386 میلیاره میلیونه آ هندیستان میلیارد 339 میلیونه آ پاکستان جی نزی 200 میلیون نفوس ویه یعنی دائما بس آمریکا کن دولت امپریال دکن وانا به هیزی خونها دنیا حکم دکن لیب نفوس خوشه هر دو دولت شو برانبری بلکی به صدا دولتانه مثلا ویدر ما ایدی امیدست به مثلا خو ایدی دیا بکن تماشوان نهیجا مثلا هرما اوله سینورا ترکی ما مستیب خانون کرم کن دست پی بکن چار پنج دخیمه هی جبو نابره اون طالبات ترکیه چه آده بینن؟ پیشیش ویدر دست پی بکن دخوازت سینور خدا هرمک اوله آوا بکه ولوی در حکم جیب کار است یعنی وی در هرمک اوله آوا بو تمام از دکشم جوی در نه یعنی ترکیه دخوازه لوی در حکم وی جهبه افتالب لگور و چوان ولد به هزار هفته دا لبر دیار بکر کنفرانس سر حق کرده چیه بود خودی کنفرانس کنسلوس آلمان بود فقط کنفرانس دیار بکری بود وی بارد نوابده چه کر بود شخا مذهب بود جنیزه اقیانی راستی وی هفت اوترم بیر ساعت که خبر دان او دکلاراسیون همی جی بخواستی تیبیرم این چنگز جاندار خوند جاندار این ساعت این که تشتا مرم حیست که گو نا دوان چار پرچه دا کرده هنه
گو کرد ایراقی و سوریای و ایرانی گوه تعدال ما تکرر خو برم سینو دادن خود نه بود و که ارزام چخواست و سایه فقط ورخ بیاد که کرد ترکیه های این که بینای تنگ ببر خود آنه دوله جبروی او جبر که دولت کردان اول سک پسیکولوژی که همه دولت ایراقی اما کردان گره سر بخواب بیانی اویا سر اوستی دولت ها فرض یعنی اما دو نیز اما دور سوریه و ایران او جی وک اوتونومی که فدرات فیاپی که بدن نواج برکن حت نفسه بگرن ای ترکیه ای جی لگو قانون اساسی حق و قوام بدن اما لر داره خواه راحت حیث بکن بکردیتی و بشخصیت خواه بله اویا پر اقل مهد جانا که کنفرانس دنیا جی ادشم از ویاد بیشم ادی براو که ولی میز دولت دنیا لفتو بود قرار اون یک جی او بود یعنی اینجا راستی ده هزار و چهارده در قسمت بود کنفرانس اسلام دام دور خبردان ها تمن بگو آنا یعنی کی ایناد که پشتی به دمی هندی او سوریه ده یعنی مهندر دولت که دا به اداره که زوره یعنی چونکی هزار آیسان هفت کشت کی وی گاوی یعنی کی مهندر در بچه پیس های دوام بکن اوانا ممکن نبانا کارنجی روچکی هم بزکن یعنی خواستم که هفت کشت نه یعنی یج بروی یعنی مگو مجبور به فدراتی یا بگی تیوی سوریه هم که سیم پرچه یعنی یعنی یک شامی و یک آشترا بیشم دنازکی بیده و دو آجی بلبری ترکیه های راسته بی اوه فکران کندیر بکر حتی زمان من یقین کر اینکه دنیا جوی را پاری خمیتی ترکیه جی دستک دانه اوه او که یعنی که برو بری جه کردستان ایراقی حتانی بحر سپی تسلیم کردان کن فدرات فیاپی کی ایجا دیسا امریکای بو بلان دیسا خیر خاطر دا یعنی تنی خادج رازی و او سرو که گشتی ایو دا پاری گوتره که معقول گردو گوتون این هرم و اولی ایو که امریکا تنر تو نبه یعنی منه چونکه یعنی امریکا لوی ها به حسب کتابی زورن یعنی امش برکو اهل وجدانن امسا پیجه سال و صد سال و بده هزار و میلیون انسان بده کشتران بر چاوی خواه اویا جو دو شجا مرا ترست که امش بروی امش پلان و پرامی فام ناکن جو خون اگر که اوی امریکا دست رک ندن اوی پیاده وان کرده فقیر یعنی کیچن وان چط خاپینن اولوی داره تادا مادال کرده کرن یعنی احساس او تادا کرده پیاده پکی وان تکرن اوی حقی کرده خودش وان استینا پرین کرده دخل دوی افندم گرنت دمری داد تلی وان تبده حیرا جام سکن امش خوام اینا ایسان سر یعنی بجین چار دنیایه اوی تب حساب نخدا مالسف یا انا حال پیشتی چند سالا خاطر می سوی آهانه افندم افرام اولوی ای افرام اولوی شفا گره می چه کرن چون که جوی دا ظالم دولت اکی قارشی بیه وان انسان فقیر چی مارا بیان دولت نمو که تارو تانگو توپی وان هم شر بکن معلوم یعنی اخا فرصت وان چه بو ایکو مرن مرن ایکو حاطر حاطر اولا ترکیه جد با داره دا لگور دولت ها سا کبنارا یعنی که وزیفا خب جیانی همی پیم فرح بود امش برای خواهی سوریه ایجی آج سن که گوتی ویالی سینور کرد سوریه ویالی سینور کرد ترکیه تشکی و ساتون برای من بیش خواه گورانی خید که نام بدا شکری او امش وادا نوبت آوید گرن ایجی بروی از به امود لوی ایشی میزد کن فقط ترکیه گره پردی خطلی با یعنی بهاوا کی جاره نقطه کی ویرگل کی داهی امریکا امسا سر مرب حیله میلا شد که گرفت ولی دیکت بکن. امی خبر بدن انشالله دما نوبری عتیه تماشاون این هجاب شی نوبری مسیر به مسیری میوان این خوره خبر دانم خوب دومینه. تماشاون این هجاب برنامه مد دومه میوانی مه مامو سیف هان کایا سیفتین گندوز و محمد باران سر مسلا هرما اوله me haber da sinore Türkiye u Suriye'de ki ke Mehmet Baran Dvan Roje Daviye'de de naf Türkiye u Amerika'da evditin çe bu Türkiye'ye di hem mesela PYD'ye di Khazab Khadine hem ji halkı Suriye ku penaberin hem belki çar aliye dünyayı ne khasım e naf Türkiye di Khazab edi wan bişine velati wan سروی مسئله ترکیه و امریکا به دوره خبر دادن لگور و یعنی ترکیه چه دخوازه بکروی در جوی دست بیب کن سوال کامی دیجه به بله این مسئله هنکی دریجه وای سری سال که به وی شکلی
belki van van paş ya emperped hasan ketiye çapamani il sertesek namne haberdani efseri salek yetedi mesela min biçide despekiriye ku Amerika u Türkiye ve tişki deynin nafkile deynin o min biçi ve teslimi hadiye van bıkın yani tedi halkı vi bıkın سال کی بلکی زیادتره هی به هر خبر دادن هی پتشکی بسری هم نقصت نه. یعنی احلاق آمریکا آب لبوري قناعتام من دفتر دژی. یعنی وقتی که ترکیه تشتکی تینه جیه کی کو ایدی او اجرات بکه و عمل بکه و در که و میدانی و تشکیج دستی و اتفاق کی قضا کیج دستی و در که و ها آمریکا دو بسکنن به هر بک. دشکنن لجی باورد کن رودنین بعفرا خبر دن امچواب کن چه ساب کن و اوجی تدی زانانه یعنی میرکنا به شکلی که وسا وانگرید دن تمام امی بکن تمام بعفرا بکن و وی هوایی بسالا وی مشغول دکن ویری دیتند زانن ویری آخو خواست زانن او آمریکا کو رونش دن بعفرا مذاکراتش تکید کن فکری هفت پرسن به هر روی ایشکی بکن دبند چند روبری به تراجاردن سلاح بر من بیچه تسلیم کرد آو سلاحی که بر من بیچه که سلاحی وانه کم نیکود دستی وان دامانه فابریکی وان دامانه دپوی وان دامانه تدید دعالی لیت خه وی ببین بفروشه وی بدوان انسانی ربانی وی داری اوی جبهش دکاو اجما حست کش مرا سلاحاتی نه وی دشونه وی در تانکر به تانکر پترول آوانو و زنگینی آوانو به تجربه که عربی خود شنید و شنید آمریکا بنی آمریکا تجربه پترول سوریه کردیم جور کشان یا بنی عردان والا کردیم بریال بنی عرد خود دپو کردیم یعنی آمریکا تشتکی آوانه کسی که ایدی یعنی تدی مرف شخص هجی مرف نه اداره وان دولت هجی یا بلکی زیاد مرب سیاست دانی و جی اجار اجاره عقلی سیاست جی لازم ناکه کمر و آمریکا علاقی وی ناسب که چکی هاتیه ناس کردنه آمریکا منفعت دولت اوی دکدا و لوی گری حرکت که و اخلاق آمریکا یکی دیجی وقتی کم منفعت دولت اوی دیجی کدا و گروه باش خورا خلامش دکه یعنی گروه با چه دکه سلاح ددوان جتنهی تینه آوائیه یعنی چتا چه دکه گروه با چه دکه جخینی دولتا دناب دولتا جده چه دکه دستک ددوان سلاح ددوان جتنهی جد آوائیه دکه یعنی جتنهی جد مثلا دناب ترکیه ده او چکیچ قوت تی بیراوه یعنی که چه کرو دناف ترکیه دا نانو آوی ترکیه دخوارن و دناف سری جیای ترکیه بلند دا جی گرتبون و سر حساب امریکا هوا که دنه لید خستن نانو آوی تا دخوارن و دو پشتال تا دخستن یعنی بوی شکلی تا دی پره هیا دده و دو آلی دن دا چقاس بده دقاتی ویجه دا جوان دردقه بوی هوای امریکا احلاقه کیوی بی شکلی یعنی از وی تشتی بیجم برای تکس به آمریکا نه دولت به دولتیا خو نه گروه و ارگوت به گروپتیا خو به ارگوتیا خو به اخلاق آمریکا اولا نیفن یعنی آمریکا اخلاقی اوسانه حتی جیه که تینه یعنی قاسی کو صدام آمریکا لسرسری خو گرت و تشتی کو آمریکا جرا گو خبر آمریکا کر بقاسی صدام کو داره کی دست آمریکا بو کسی دنها بو و گویا دولت و جی وی هات آمریکا فنا پاچاو را کی وی آوید گوشه کی حتی نیکو وی ادام جی کر یعنی گروه دن جی بوی شکلی حتی جی اکی آمریکا منفعت وی لسر پشتوان وی لسر پشتوان بخو منفعت خو بده دوام کرنی وقتی کو او دولت کی هاتن قارشی هاو و هفدو را حدسز کرد منفعت وان کت ناوه هفدو یا وی دولت یا وی گروه به امریکا یعنی دولت ناده قرشی خو وی گروه به نا حبینه بله
ki ki Seyfettin hevdittina rayedarin Türkiye ve Amerika navi haftiye de hevdittin hatta rahayji hevdittinek çiye bu beli pişti hevdittini düsaj Amerika ve ki ki Mehmet Baran basker hinek gavi kur hoşa Türkiye nay hatta avetin Türkiye reaksiyon ektici nişani vanda Mesela bir kısmı ki haber edin, o hevdiyetin çoğa çoğun? Ha, cibu hatı ki... Türkiye çi hatat mıydı ve civan sözü Amerika? Cibu hatı ki... ...ci siyasete Türkiye film bekün. Yani siyasete Türkiye film bekün, ama ci mesele film bekün. Cibu ve çörüke kurman cihayı, dibi hudegrafi, dugun derki agır market kebe. Market kebe, و پیرک خوریم ماره لیه های دبی دبی مزانه بو یو خانم شیب ده مزانه بو مزانه بو لخواد خیم لخواد خیم ایجا گزلامه ویش دور وطه دنره اگر بو خانی و کتی او پیرکا وی دبی مزانه بو مزانه بو ته تعدیل پیرکا وقت که ادبی خودش نایی که تزانه بو تا بتفان دانا تا نیش دانا اگر پیرکا دانا ایجا وی تاری پیرک دبی مامچزانه بو مامچزانه بو بیو کنه سیاست ترکیه سیاست ترکیه وهاي وقتی که بنای دهسابری که سوریه از حبتی تنبو سندری ترکیه اولابو سکر کوهاش تنبو اری اسات زالم بو نه ترکیه پشته راحت بو ترکیه چو به انگلتر به ایتالیا به آمریکا به سعود یکی تیک تیک یک به هفشه کرد بو امی اسات جوتر را که میکی خودت خنویتره بچه‌ای خوش دیدی من رحمت خدا دل به محمد یوسف و چیزی گفته بگو وی سیاست هند کن ابی فدا و جامعه آمریکا ره به لجورت نبه ابی آمریکا تکه وی داره وی چه‌ای جوان گفته یعنی من خو قبول نکردم گونه او نزانن امزانن وی پیوکی گفته احمد داوود قول گفته بچه‌ای وزیر ادر و بو و بدن درین دشمنی درم وارد سوز بین یورسوس وی پیوکی هیچی دیگه نمی‌دهی که یعنی نیروی مکرر هیه فکری مکرر هیه اون جی فیم نکن چون بخواد اون جی فیم بکن وقت گاه کن چند فرنا نام بخون و وقت نزدیک خویی بمکر و پیوا پیدا کی هست گو از زارم هن زارم ایدا کن ها آگه که تم مالی امت به هفکتی هر دری اولتی تنیه اد بیم ما چه ودان بکه وی ویتشتا وها چه ببه اویا عقلی سفک باری گرانه یعنی چو تو اولاخو به آمریکا دکی تو آمریکا تخی مالاخو یه سوره جیم بالا میه وقتی که ام سر نوی امت دفکرن سوره جیم بالا میه منو وری سوره جی پشت کی امتیه تچو لشکر آمریکا ایرو 65000 زده اسکر آمریکا ده حرم سوریه دنه 23000 از سه آمریکا در سوریه هنه یعنی ایرو اری بنای پیاده لور حرب کی چه بو اشته خدای گرایی لهم بر داعش حربك چيبو دور ده چتيك هات گوتن 26000 كرمانجي مي اي سوري دور هات نكشتن شي خيري اوان 5000 ده ده اي كوجي تركيا چونه و درا داخل پيده بنا تا كشتن جوانا جدا تي في هاف 32000 قلا 32000 خورتي مي اي كرمانجي مي اي كو دو داري مي داروكي مي اي امتي بنابه عسكري امريكا بسلاح امريكا ببري امريكا لو حرب چيكرن و هاتن كشتن بل ايروپيا ده دبي از خودي حرمي ما ناوله تو نه خودي حرمي ايرو خودي حرمي امريكا ي و ايرو امريكا بنابه خودي و دري به تركي رت اگيت كش دانو سن تكليت كه كامي چپن چندك افيا خطره كي مزن افيا يعني تركي لازمه سیاست کی وها باجو بجه خودی ای وی دره ای اصلی وان انسانانه جبو خاطه اولهیا خو از وان انسان را به مرونیم از تکری بوانا را بکم ایجا تکیلی به خودی مالی رنا که تکری دره به دزاد که دز کیه لسر روی عرده دزه هری امزنه یعنی ایرو تل امریکا تل وزیر آمریکا ایدر و ویل گوته دوگو آمریکا ان دوستار یکتر بلکه داشت چکار ایشکیتی اولان شیلر باتر یعنی آمریکا به کثیر نه دوسته حیا که داره به ایشی وی به کی بقده منفعته منفعته خب پیدا جو
پیشتی که من حتی وی قدیا و کی برای محمد گوته چه وقت صدام ایشیم صدام قدیا و پچا و آلتنجیکی وی بکشن یعنی ایرو لسوریه 26,000 کرمانجی ما بنابی امریکا تی کشتن امریکا گرور بری کی کتیه جبوی کی گریایه جبوی کی ثریوی شایی نا حتی چنده کی بری هنک چون سر نوی وزارت امریکا جوان را او کاتبو دا خوازد بود که ادر وقت چون طبیعت وقت چون امریکا من بیاکی بوانا خبر دا من گو یعنی وزیر امریکا ایدر و جوه چی گوت یعنی چه تکیفه کرد نه چه جمه درش گوت گو ما جوان گوت ات خودم سر پیده و پیوان بیجم که اولاها تو که وید که دریبه گو ما جوان گوت من گو و آگر و خص نو مکرمانجا نو مکرمانجا و ایرو و تکیلی بکرمانجا پیده کرد و تکیلی پیده کرد و آگر خص نو مکرمانجا سبی کن هر نو عرب بکرمانج به هم بکن گو و دیره ایده و ای امریکا گو وی پیویج میکود گو چاوی خواه که ما تکیلی به پیده نکریه مش پیده گوت لوحه بکی هیه از پر دادم از سلاح دادم کتی را که سلاحی من پری من هر حربی بکه سناوی من بله تو نه شریکی منی تو نه بمری تو سناوی من آوام سلاح داته تو چخوادی دخوادی بدم ته وقت برای محمد گو بکی اینکی سلاحی کمنن بکی اینکی سلاحی یلیب کرد شکی ناین ددن تسیوان ربنا آد به هر داعش خن ای داعش کیه داعش غلامی آمریکان یعنی اوجی جپهده نه دوتره جپهده نه غریتره یعنی وقتی که تو بچه نیرین آزاد تو مسئله نیری تو نیری هر یک قوقلان تسی آمریکا داره ای ایرو آمریکا بسایا داعش بسایا پهده که تی حرام سوریه و ام دبین جبو خاطه که ام خو اولا بکن ام خو محافظه بکن برا ام قرمم بره برحتی ام مالا خراز یعنی که امی بکیره تکیلیه بکن یعنی ام چاوی خوبه کن ایرو سینور اساسنده جمعه ناموسه جبو خاطه که ام ناموسه خواه محافظه بکن لازمه که ام امریکا جن ناموسه خواه دور بخن اما جیک ام هاتنه ما امریکا جنرالیوی ما آنیه سوریه آنیه اورفایی ادبه کرو که امی ناموسه خواه چاوی محافظه بکن وی جنرالا کیه؟ وی جنرالا در حربا وقتی که صدام خستن خود گرایی 2000 سیاده ایکو سر و بنی رقی خس هفته وی جنرالای. الله الله. اف جنرالای. ده هزار مسلمان دا کشتم. ده هزار مسلمان. اف جنرالا تعلیماتا ویدا. ایو وی جنرالا خویناب ده هزار بکی بسات هزار مسلمان تسوی جنرالا ده تویتی تسوی دیه. وی انسانا هاتی اورفا خود گرافی اوی ناموسامه اوی سینورامه معافظه بکه اویا حشای جماعت احمق پی باور نابر چوا سیاست مداری ترکیه پی باور دمه که وی انسان دخن مالا خواه و پی تکیل کن که امی چوا سنده خواه معافظه بکن ترکیه که هشی خواه نده سری خواه هشی خواه نده سری خواه ای خودیه وی داره ایو ام دوبین پیده ام هشی خواه باش می سری خواه دوبور ده سروکی وان صد حفیا هیات نه وان صد حفات تو داخلی ایو ایکو را کنه چکو سلاح آمریکا گش ربانی ویدرانه گش فقیرن ربان آل ویدرانه دبی گندینه دبی بابا هم ابرا نان کیم بی کی معشی مبدم امیسان نویان حرب کرد وان انسان انسان برانگازن وان دشمنی منه وان برانگازی منه یعنی ترکیه گرک وانا قوردینه بکه وان نخه تسی آمریکا وان نخه تسی پیاده بجای اون ایمنه ورن جباندورا پیاده دکه جباندورا آمریکا دکه بن، ام به هر ویدارا ام اول بکن، ام محافظ بکن، ام به هر ویدارا آزاد بکن. مالی. ما مالی سف، ما مالی سف، ام بالا خود دنی مالی سف. ترکیه بکیره تکلی دکه اول دکه، بدزی مزن اول دکه، اوجی یعنی امکانس. مالی. بله، ما مسته ام خان کیا و نشی بیشن سر به خبر دانی من دوام. آدیش را جبریل سوال آل جا خوشکر. من نخواهد سوی خبردان خبردان کدی نمیشه فقط تدی از ما مسته کیمیایی نه جان خبرتی خبری ادمیم از چند جارج میشم صدر مرحت نوه ادم دو وجود انسان دا معدن کی که به انسان نخواست کرد هر وقت آن زمان خواست کرد تو چی دکتر تو میداد که تداوی که علاج که داده تو باشت میانی یعنی به کمانی تمام دکی فکر ادمی روش دارت آمید برای من نوا فارز و دا عربا دا و ترکا دا کردن و کردن گا با کدلی هم ایشایی و نرحت بود یعنی و
نسی خواهد برای سر وجدانه خو ممنون کنید به خطای خو بگره برای دنیا اندی به تعداد کردانه کردی کشتی نایلک کنم توی باب آدم یعنی اوی از سنت الله رای کریه یعنی او انسانی که دنگی خواه نکجی دردی وان گرانه ها مثلا پیده وان گنجا وان فقیره جو دشنجا مرا خزمت ناکن لیبلی یعنی بیل از هم بیل حق تینه کشتری دنی مر باد شاوته یعنی آنجاق دنی مر بگودو بشاوته یا تمی وارفتنه که کنه نوا کرده یعنی جار که کرده ترکات کنه نوا نیاره بودو یا کرده کردات کنه نیاره بودو مثلا مر بکی بکی خود ناس به تو میداد که همه دبا که پیمه دانین به او خود ما را تخرانه کرو جواب سکن بر ما بیمان یاده و معرفت به علم بزن که محقق طرز که انسان را یه بیاجه فایده که در دنیایی یه تبی این قسم که طرف پکک یا میلیس یواند بیشین یا وان میلیس را اساس خود این بالا وان خراب که پروی دره واد کن و پروی انسان برای بدن کردی جواب سار دون یعنی کرد گره دو جاره به فکر میاد سوری کرد و عرب جوه دکن بره تبی تبی یعنی که امریکا جوه در بکشه بله فیتنه که روی در جی اما تبی لورا جیه که پیده کتی عربا جوه در بیشن بری وان دایی یعنی او نیتیا زمانه وان جی گوتنه که مشهوره ده بعد خلاب البسرا یعنی کبر سر کبر نیشت یعنی وار کن که اینا چهرک اثر بزوره اوه ملت اشخال خوارقله یعنی با هفت هوا محتاج خاکر و مینا و گو وان سیلا و فلان به وان اشخا کرد ده این دار و اشخا هر سال فایزی ها بده فایز او اینا قده بله یعنی بلکه که سیف الدین بلکه چکی ده آقاسته بله. میشه که سیف الدین اونجی دخه که یعنی براستی حتی نها که جو بشر حفظ اصحاد حتی سری حتی نها عرب به بحث یعنی عرب ملیچلی به سروی مزن بونه هر تم جبو خاطر که لول فی امان دبینن هر تم خود سر کرمان جاده کرن دوی اکوی مثل بنده دوی پروردهی ده مثل بنده یعنی بحثن چکی دبین چوا ترک ملده چی لفر هی روژی عرب نشی هی اما بیتر جی هی ایوان انسانا حتا ناها حتا که حربات سوی دست بی بکر تو کملیک ندان کرمان جا ندشم کرمان ببن ولاتی وان جی دبون هن جی ای دفن یعنی حشد گوان هن نر اکن هن پنابرن ایجا ایرو که کرمانج به دسته امریقا بونه خودی قوت بونه خودی هست ایرو کینه که زیده زیده در دلی وانده چه دبه یعنی امریقا یاد زانه و هر کشی امریقا جی داره و ایشا جی گراند که یعنی دخوازو که و ایشا گران ببه وقت مثلا که مهنها کشمیر قال کرد چه وقت انگلیس جور دکت ایشا که دوره هیش فیتا که دوره هیش که امریقا سبه جور در که و ایشا که گران در ناف کرمانج و عربا دبه هیده خدا مخصد به که که محمد باران سه دخه هم گوتره بدن واجی ترکیه روی در و به آرمان جا خوبه دافازه خوبه و سری یعنی او هر ما اوله بس ها بیجیب کن یعنی به تنه به امریکا لگوری قناعتا من از دبیجم به امریکا به تنه به امریکا و مقصد خوبه یعنی کار به سری چونکه لوی در امریکا تنه تنه خود یه دولت آنا هیجی او دولت مزن روسیه خود یه دولت جی اسد دزانه و ترکیه جی راد ورو دنید ویجه از ناخوازم اردیوی پرچه ببنو و دولت یکا تنیه دولت دن دور دا آوانه بن ایتا دی اوش بو مقصد که دنی وی تشتید ویجه یعنی ام بیجن تمام هر یمکی اوله لویدری شکرن و او انسان نوا خدا برن ویدری وقتی کتبی ویدری مسئولیت کی دخوازه مسئولیت کی مزن مثلا گرکت نهیلی اوچه بسردا بفرن تا دی تحلیکا کد جور دلوان خن تنوه گرکت سینوره خو به تانخ و توپا محافظه بکی توی وان انسان سویل بری یکریه وی گرکت وان محافظه بکی تی جوان را شهر آوا بکی تی لوی داری آبوری کی جوان را چه کی اتی اوقا مصرفه کی مزن سر پشت دولت کی ذاتن چه ناوه یعنی لسر پشتال گوری قناعتا من امریکا جو خود ناده امریکا هینی خواره نبیه هینی داینه نبویه یعنی ویم امریکا او قاس حرب کرو و وی عجیبا پترولا وان بر بر کبنی عرده خو وی جار کرنی وره جبو او وی هرما اوله جوارا مصرف بکه شهر آبا بکه آبوریا وان بکبنی گوانجا
خو یا جی دولت کدنی یعنی وان مصرف اوی نه بر چاوی خو و ترکیه جی بنه وی مصرفی نکار ودر که و روسیه چقا قبول بکه ده دی نتی ده یعنی حالی حاضر او معصر کلی رو دنین تره ده آلی کیوی ده جی روس رونانی یعنی و روس تمام سوریه پرچکی دیزانه آم بیجن تمام ترکیه امریکا گوتیه جی روسیه را تا دی آنالیت خیه لی ایدلی بید خیه ام بیجن امریکا و ترکیه گوتنه که جی روس را گوتنه ام ایدلی بیددن تا ام دفروشن تا ایدلی بیجی تارا تا علاقه خوشمن نه اینه ام جی بری و بری سینور ترکیه هرمه که اوله چه بکن تیج علاقه خوشمن و ور نه اینه آن حال حاضر روسیه ویا بویجه جی او دشنجه و یک سوریه دولته که بسر خویه و دولته که تک پرچه یه و بتوی سینور خویه بری تک پرچه یه یعنی اویا نه امریکا نه قبول کریه نه ترکیه کریه نه روسیه کریه تو یعنی او تمام پینه نه پینه دکن وی ایشی یعنی سوی رو یک در که ویژه سوریه تمام بیر بتون سینوری وی بری دولت اکیه ایتا اوقا شهر لور آوا کرد اوقا مصرف لور کرد یعنی در دشنجا ترکیه ده هنگ تشته خویه هنگی تشته خویه که ادوم قینه اوجی جه فهمنا که تشنا چه تکل گوری قناعتا من از لوی داری قوریدور کی چه بکم قوریدور کی اوله چه بکم و از انسان ال نوا خوب بفهم دوید در دب جیب کم شهر جمهور چه بکم از آبوري کی جی دوید در دب جمهور آوا دولت کی آوا بکم دولت کیه یعنی دولت کی از دور دا آوا بکم و از ایدی تدید پیشی خوب حسابی سالی زیاده که از دور دل گوری خود تدی او انسان کج پیاده حست کن فلان کن پک کی حست کن از وانا جور درخم از ای کج ما حست کن بکم وید دری بلکه از آنی ترکمن ها بکم وی داری یعنی تشتکی آوک و حساب کی آوا بکن بیا تشتکی درج لازمه بله وی بچی جی نی نه وی نکار بکن دوی یک دینی کلی کی هبی ولی منم قدیا کرد به کردم دوی دینی کلی کی هبی گذشته کرو تو دینی خواه چقدر تیم تو تو تأخیر دکی با تکنی بدم من دوی خودش های کافسه که مدریال تی آردی وی پزه خاکی دباست ببل پشک پز در باست بون وی اوکیوان هیریوان پیو بعلقن از این هیریوان تاچ کنم بکنم قزاق بفروشم میده پیدا بدم تا یه وقت مثلا تا گوته هی وی تیپ وی اولچه که هی وی چه کالو به مات پیرم به پلو پیدا مثلا تا دوی مرگ دکنه دوی جاتی چی مانه کنی پریت از جیبات داده الان مات بله نوی پیو خوش ام برنامه خود خدینن تماشا نیجه حتی هفته یک دن بمیان خیر خوشیده امانت خدا بند